بسم الله الرحمٰن الرحيم سڀ کان پهريان السلام عليڪم. ڇو ڪنهن جي جنازي تي آيا آهيو؟ ٿوري انرجي ته ڏيکاريو گائز ڪم آن. السلام عليڪم. مان معنيٰ توهان جي وڃي ڪري گلا ضرور ڪيان ته حيدرآباد وارن جو آواز ئي نه نڪتو. مان لاڙڪاڻي مان آيو آهيان اڪيلو ماڻهو هڪڙو چوان ٿو السلام عليڪم سڄو معنيٰ آڊيٽوريم گونجي ٿو. توهان 500 ماڻهو ويٺا آهيو آواز نٿو اچي. السلام عليڪم. Thank you. So guys this is Musawwir Lashari. مون کي توهان هميشه جيڪو آهي ته فيميل ڪيريڪٽرس ۾ ڏٺو هوندو ۽ فيميل ڪيريڪٽرس ۾ ڏسڻ جو هڪڙو مقصد آهي. مان جڏهن ننڍو هيس ته ڏاڍو بلي ٿيم ڇو جو منهنجي جيڪا توهان مون کي هميشه جهيڙا ڪندي ڏٺو آهي. ڪافي ماڻهن کي لڳندو آهي يار you can not be silent, توهان انٽروورٽ نٿا ٿي سگهو، اهو پاسيبل ناهي ڇو جو توهان ايترا جهيڙا ڪندا آهيو اسڪرين تي يا ايڏو تيز ڳالهائيندا آهيو، لائوڊلي ڳالهائيندا آهيو جو اسان کي ڪونه ٿو لڳي ته توهان جيڪو آهي خاموش طبيعت هوندؤ يا توهان ڪام نيچر جا هوندؤ. پر اها هڪ حقيقت آهي ته ريئل لائف ۾ مان ڪنهن سان ڪڏهن جهيڙو ئي نه آهيان ڪندو. مطلب منهنجي يونيورسٽي ۾ هڪ دفعو ڇا ٿيو ته اسان جو گروپ هوندو هيو پنجن اسٽوڊنٽس جو، ته ان ۾ جيڪو اسسٽنٽ ڊائريڪٽر، ڇو ته مان فلم ميڪنگ پڙهي آهي ته انهن ۾ رولس هوندا هيا اسسٽنٽ، هڪڙي ۾ اسان اسسٽنٽ ڊائريڪٽر ٿيندا هئاسي، ڪنهن ۾ ڊائريڪٽر، ڪنهن ۾ رائيٽر. ته جنهن ۾ مون کي وارو چينج پيو ٿئي، مون کي اسسٽنٽ ڊائريڪٽر ٿيڻو، ته اسان جو پروفيسر هوندو هيو جي پي ايلن، ڇو جو مان ڪيليفورنيا اسٽيٽ يونيورسٽي مان پڙهيو آهيان، ته جي پي ايلن مون کي چوڻ لڳو ته مصور تون اسسٽنٽ ڊائريڪٽر نه ٿيندين. مان چيو سر سڀني ڪيو آهي مان ڇو نه ٿيندم؟ چئي تون جنهن ڏينهن اسسٽنٽ ڊائريڪٽر ٿئين ته ڪوئي به جيڪو ٽيم وارا ميمبر آهن اهي ٽائيم تي نه ايندا، ڇو تون ڪنهن کي نه دڙڪا ڏئي سگهندين نه تون ڪنهن کي ڪجهه چئي سگهندين، ان جي ڪري تون هڪڙو ڪم ڪر، تون ان ۾ به ٻيو ئي ڪوئي رول ادا ڪر. بهرحال هي جيڪو آرٽ آهي هميشه توهان ٻڌو هوندو ته والدين جيڪي آهن اهي پنهنجي ٻارن کي فورس ڪندا آهن ته توهان جيڪو آهي فلاڻي فيلڊ چوز ڪيو، فلاڻي فيلڊ چوز ڪيو، ۽ پوء آرٽ واحد فيلڊ آهي جنهن ۾ پيرنٽس چوندا آهن ته اها فيلڊ چوز نه ڪيو. اسان جي فيلڊ جو هڪڙو انڊين فلم جو ڊائلاگ به آهي نه، جلوه هي همارا، ٻڌو آهي نه؟ هن فيلڊ جو جلوو اهو آهي ته معنيٰ پيرنٽس چوندا آهن ته بابا ٻيو ڪجهه به ڪر پر اهو ڪم نه ڪر. منهنجا مائٽ آهن اهي معنيٰ چوندا آهن ان کان سٺو هيو ٻني ٻارو ڪرين ها ان کان، حالانڪه ڇو جو انهن کي خبر نه آهي آرٽ جي. آرٽ اهڙي فيلڊ آهي جنهن ۾ توهان انسان جي فيلنگس کي جڳايو ٿا، ان جو شعور جاڳايو ٿا. اسان پنهنجي وڊيوز ۾ هاڻي ڏسو ڪافي ماڻهو پڇندا آهن ته جن ماڻهن کي خبر ناهي اهي اڪثر اهي چوندا آهن ته يار توهان پنهنجي جيڪي وڊيوز آهن انهن ۾ معنيٰ صفا ڳوٺاڻي نج لينگويج ڳالهائيندا آهيو. ان جو ريزن اهو آهي ته آرٽ جيڪو آهي نه اهو هر ماڻهو جي ترجماني ڪري ٿو. انهن ماڻهن سان اسان مخاطب ٿيڻ جي ڪوشش ڪندا آهيون جن ماڻهن کي معنيٰ ڏسو ماڻهو ڪوئي به انٽريسٽ جيئن توهان ويٺا آهيو شروع ۾ مان توهان کي هڪڙو ڊائلاگ هنيو توهان سڀ انٽريسٽنگلي ٻڌو ان کي، پر هاڻي جڏهن مان سيريس ڳالهايان پيو ته سڀني جا منهن ماشاء الله سان مون وانگر چمڪن ٿا پيا. اهو ئي ريزن آهي ته اسان ڇا ڪندا آهيون پنهنجي ڊرامن ۾ انٽريسٽ آڻڻ جي لاء اهي سڀ شيون ڪندا آهيون. پوء ڪنهن کي بجو ڏينداسي، ڪنهن کي جيڪو آهي ته چپل کڻي اڇلائيندي ماء جيڪا آهي ان کي هڻندي ته بابا هيئن ڇو نٿو ڪرين. پوء ان جي وچ ۾ اسان ڇا ڪندا آهيون ميسيج ڏيندا آهيون ته جيئن ماڻهو ڀلي اسان جي ميسيج ۾ انٽريسٽ نه هجن پر هو ان ڳالهه ۾ انٽريسٽ آهن ته ماء جيڪا ان کي ڪهڙو ڊائلاگ ٿي هڻي يا ڪجهه چئي ٿي، ته ان جي ڪري اها هڪڙي قسم جي اسٽريٽجي آهي پنهنجو آواز ماڻهن تائين پهچائڻ جي يا ماڻهن کي ان شيء جي لاء اويئر ڪرڻ جي لاء. اڇا مان جڏهن اسٽارٽ ڪيو ته literally it was not easy, ڇو جو I belong to Baloch family ۽ Baloch families ۾ اهو هڪڙو مطلب ڇا چئي سگهجي ٿو ٽرينڊ آهي يا هڪڙو برو مڃيو ويندو آهي ته هڪڙو ڇوڪرو جيڪو آهي اهو رئو پائي ڪري يا اهڙو ڪوئي ڪريڪٽر ڪري. ڏاڍو ٿو وڻين مون کي ڏاڍو ٿو وڻين ڏاڍو ٿو وڻين راڻا ڏاڍو ٿو وڻين. ڏسڻ تي اڇا ڳاڙها گل ڇڪايو گوڏن تي اڇا ڳاڙها گل ڇڪايو.